ڪونهي ڇا؟ سڄو ڏينهن اسان جي گهٽيء ۾ بيٺو ٿو پيو در ڏي نهارين. مائي مان گهٽيء ۾ بيٺو آهيان، تنهنجي گهر ۾ نه آهيان بيٺو جو مٿي ۾ سور ٿي وجهين. ڪجهه شرم ڌار، شرم ڌار ڇورا. بس هاڻي بس، گهڻو مٿو نه هڻ، بند ڪر اهو پنهنجو وات. ڀلي مان وات بند ڪيان، تون ايترو ٺاهوڪو ٿي ويو آن. ڇا آهي مان، ڇا آهي، ڇا آهي؟ ڇا جو گوڙ آ، ڇا جو گوڙ آ؟ وٺي وڃو هن پنهنجي پوڙهيء کي. عمر وڌي وڃڻ جي ڪري هن جو دماغ ڪم ڪونه ٿو ڪري. ايندي ويندي ماڻهوء سان ٿي کوسي. مولا ٿو ڄاڻي، جيڪڏهن منهنجو دماغ ڦريو نه ته پوء اوٻاسي به نه ڏيندي ۽ الله کي پياري ٿي ويندي. مار مون کي مار، ڏسان ته ڪيئن ٿو مارين. سامهون بيٺي آهيان تنهنجي، مار. امان امان تون هاڻي ڇڏ بس، جلد جلد گهر هل بس، هيڏو گهٽيء ۾ ڌوڙ پائي، جلدي ڪر 5 رپيا گهٽ ڪم کي پٽ بس. زبان سنڀالي ڳالهاء ته ڪٿي نڙيء تي لت نه ڄائي. منهنجو اهو مقصد ڪونهي ڪو، منهنجو مقصد اهو آهي ته تون ڀلي گهٽيء ۾ بيٺو هج، عزت اچڻي وڃڻي شيء آهي، رڳو بيستي برقرار هجئي. اڙي غيرت ڪندي بک مرندي. اڙي هاڻي نڪرو نڪرو ته نه ٻڌئي هل هل ته. امان هن جا تيور مون کي چين ٿا لڳن ئي، ڇورو ڏينگهو ٿي ويو آهي، تون هل تڪڙ ڪر 5 رپيا گهٽ ڪم کي پٽ هل بس. مان چوان ٿي توهان رڳو هٿ ڪڍو ته اڄ هن کي سبق سيکاريان. اڙي اسان جو ڪو توهان جي در تي اچي بيهندو آ؟ مان کي هن کي هوش ۾ آڻڻ چئي ٿو. اڙي ڇڏيو نه ٿا ڇورا، جيڪو پاڻ نه پڄي سگهو ٻيو مان کي ڇڏيو ته مان هن کي هڪڙو سبق سيکاريان. اما! اڙي ذات هاڻي مار خبر نه چور توهان هلو اندر. او اما هڪڙي ڳالهه ٻڌ، تنهنجي ڳالهين جي ڪري مون کي غيرت نه اچي وڃي خامخواه منڍي نه ڀڃي وجهيانس. اڙي هلو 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 ته اڙي ڪيئن ٿو اڇلان ڏي، در به اسان جي تي بيٺو آ. هلو ته. نٿو ٿي هين چري ڪنهن جاء جي. ولي، مون توکي چيو هو نه، پر تو ته سڀ وساري ڇڏيو، وري ساڳين ڦڏن ۾ اچي پيو آهين. جنت، تو الائي ڇا چيو هو؟ نازان ۽ مولاداد جو نڪاح وجهرائي ڇڏ. جوان ڇوري آهي. اونهين به عورت کليل گهڙي مثل هوندي آهي. ۽ مڙس ان جو ڍڪ، تون اها ڳالهه سمجهين ڇو نٿو؟ مون مولاداد کي چيو آ، پر هو چئي ٿو پهريان ادا پيرل جو پلاند ڪنداسين، پوء نڪاح ڪندس. آئون ته چوان ٿي نڪاح ڪري ڇڏ، پلاند پوء پيا ٿيندا. جنت، جنت منهنجي ته مڃي ئي ڪونه ٿو، ضد تي بيٺل آ. رڳو اچي، اچي ته مان سمجهايانس ٿي، ڏسان ڪيئن نٿو مڃي. پر مان ٻيو نڪاح نه ڪندس. سڄي زندگي بيواهن وانگر ڪونه گذاري سگهندينء. اڃا تنهنجي عمر ئي ڇا آهي؟ پر منهنجي دل نٿي مڃي.